بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. We are going to deal with the joints, a very important term. First of all, we have to start by the learning objectives. What are the learning objectives of our lecture? Number one, to define the joint and its function. Number two, to list the types of joints as regard the movement. Today we have two types of categories for classification of joints. First, according to the movement, and second, according to the shape of the joint. Number three, to recognize the connective tissue types. Connective tissue types related to joints, we have the tendon, we have the ligament, and so on. Number four, to memorize types of synovial joints and their sites. And this is very, very important. We have to say here that any type of joints we will talk about, we have to mention the site of this joint, including the synovial joints. Number five, to compare between functions of different types of synovial joints. باختصار شديد اللي مطلوب مننا النهارده ان احنا نعرف يعني ايه جوينت، يعني ايه مفصل، انواع المفاصل بالنسبه لحركه المفاصل، في اللي بيتحرك، في اللي بيتحرك وعنده حركه بسيطه جدا، وفي اللي حركته حره بشكل كبير، ودي اللي بنسميهم اللي احنا بنسميهم الساينوفيال جوينت. مع الأخذ في الاعتبار إن أي نوع من أنواع الجوينتس إحنا بنقوله لازم نقول معاه السايتس، لازم نقول معاه إيه؟ السايتس، الجوينت ده موجود فين؟ في جسمنا. يلا نبدأ كده. What are the joints؟ يعني إيه joint؟ Joint is a place where two or more bones meet each other. Joint is a place where two or more bones meet each other. What is the function of joint? The main function of joint to facilitate the movement of the skeleton. دي اللي بتخلي الهيكل العظمي بتاعي يتحرك، ولما بيتحرك الهيكل العظمي جسمي كله بيتحرك، يبقى اذا بتallow the movement of the body. يعني ايه برضو؟ يعني without joints our bodies would not be able to move. يبقى المين فانكشن اوف جوينتس هو الايه؟ هو الموفمنت. Joints along with the skeleton and muscular system are responsible for huge range of movement that the human body can produce. يبقى اذا الجوينتس والسكيلتون اللي احنا اخذناه والماسكولار سيستم اللي هنتكلم عليه بعد كده، الثلاث حاجات دول هم اللي بيدوني الـ huge amount of movement. What are the types of joints؟ الـ joints بتتقسم at first according to the range of movement. According to the range of movement, I have immovable joint اللي هي fixed joints اللي ما بتتحركش خالص. Slightly movable joints اللي هي حركتها limited أو حركتها بسيطة جدا جدا، تكاد تكون حركة قليلة جدا جدا، أو تكون الهايلي موفابل جوينتس اللي احنا بنسميها الساينوفيال جوينتس، اللي هي بنسميها إيه؟ الساينوفيال جوينتس. نمسك كده واحدة واحدة، ودايما أي حاجة أو أي نوع من جوينت احنا بنقوله لازم ناخد عليه إكزامبل، ناخد عليه إيه؟ إكزامبل. يعني مثلا الإموفابل جوينتس أو الفيكسد جوينتس. There are few joints in our body. حوالي 10 joints اللي هم بينطبق عليهم كلمة immovable. They are sometimes called fibrous joints. حتى بنسميهم الفايبرس joints. الفايبرس joints. ليه؟ Because the bones are held together by tough fibers. ساعات بنسميهم المفاصل الليفية، لأن هي تبقى connected بالألياف. الألياف، عشان كده بنسميها المفاصل الليفية، والجوينتس هنا بتبقى مقفولة ما بتتحركش. زي إيه؟ زي الجوينتس أوف ذا سكال، زي ما إحنا شايفينها كده،
وزي الجوينتس اللي between the teeth and the mandible, between the teeth and the bone. فادي two examples للimmovable joints. افتكرهم كويس قوي الاكزامبلز دول, لان دول من الحاجات اللي بيجوا كامثله. Slightly movable joints, ودي بنسميها cartilaginous joints. Cartilaginous joints لان بيبقى فيه ما بينهم cartilage, بيبقى فيه ما بينهم disc, او بنسميه intervertebral disc, او بيبقى فيه cartilage. Because the bones are separated by cushion of cartilage, زي كده مخده او مرتبه من الايه؟ من الكارتريج. انواع الجوينتس, انواع الجوينت, جوينتس between the vertebrae, the joints between the vertebrae, the bones can move a little but ligaments stop them moving too far. دي نقطه مهمه, انه البونز بتتحرك على الكارتريج, لان احنا زي ما احنا شايفين كده هي موجوده في الانتر فيرتبرا جوينتس, اللي هي الجوينتس اللي ما بين الفقرات بتاعه الظهر, بتاعه العمود الفقري. فالحركه بتاعه الجوينتس ليميتد, بونز كان موف ليتل بس ذا ليجامنت ستوب ذم موفينج تو فار, and this is why we can bend, straighten and rotate through the back but not too far. تقدر تحرك نفسك, تقدر تنزل تلف على ظهرك, بس خلي بالك ان حركه each vertebrae على الفيرتبري اللي جنبها بتبقى قليله, لكن الفيرتبرا كولم كله على بعضه ممكن يدي رينج حركه كويس. ال last type of joints اللي هو الفريلي موفابل جوينتس او السينوفيال joints, أو بنقول عليها synovial joints. 90% of the joints in the body are synovial joints. 90% من ال body, 90% منه بيبقى إيه؟ synovial joints, زي ما إحنا شايفين كده. They are freely movable joints. Synovial joints contain, لو أنت بقى بصيت على joint مثلا زي بتاع الكتف ده اللي هو بنقول عليه الشولدر joint, هتلاحظ حاجة جميلة جدا. هتلاحظ إن أنت عندك synovial fluid اللي هو بيكون الرمادي ده, ده الـ synovial fluid زي ما أنت شايف كده. هتلاحظ إن في حوالين الـ fluid في synovial membrane, وده اللي باللون الأخضر الفاتح أهو, اللي باللون الأخضر الفاتح ده الـ synovial membrane, synovial fluid باللون الرمادي. وهتلاحظ كمان حاجة, إن this fluid lubricates or oils the joint, lubricates and oils the joint. لو بصيت كمان هتلاقي ان البون في السينوفيال جوينت هتلاقيه covered by cartilage. هتلاحظ ان هو covered by cartilage اللي هو باللون الاخضر الفاتح. فهنا I have three structures, عندي synovial fluid, عندي synovial membrane, عندي cartilage اللي هو بسميه الarticular cartilage, اللي هو بسميه الarticular cartilage. لو قلت لك اديني اكزامبل للسينوفيال جوينت على طول بدون تردد, عايزك تقول لي عندي سينوفيال, عندي مثلا الشولدر جوينت, الني جوينت, الالبو جوينت, الانكل جوينت, كل دول يعتبروا سينوفيال. زي ما اتفقنا 90% من الجوينتس اللي احنا نعرفها, 90% من الجوينتس هيبقوا سينوفيال او فريلي. ننتقل للنقطة اللي بعد كده اللي بتقول what are the connective tissue related للجوينتس أو related للمسكولوسكيليتال سيستم. الكونكتيف تيشو المهمين اللي احنا لازم نبقى عارفينهم عندنا التندون, عندنا الليجامنت, عندنا الكارتليج. بصوا كده معايا على التندون. التندون it is the structure that connect the muscle to bone. Muscle بون, دي بنسميه ايه؟ تندون. اما الليجامنت it is a tough structure, tough elastic fiber that link the bone to bone. بون to ايه؟ to bone. واخر حاجه الكارتليج اللي هو prevent the ends of bones rubbing together. الكارتليج هنا يبقى موجود ما بين العظم وبعضه, يمكن انا حتى شرحته في
الرسمه اللي قبلها اللي هي كنت بقول عليها اللي هو اللون الاخضر ده، ده كان كارتريدج اللي هو بريزنت بتوين ذا بونز تو بريفنت جروبنج ذا بونز توجذر، يبقى ات ذا اندز اوف بونز تو بريفنت ذا اندز اوف بون جروبنج توجذر. كمان ات هيلب تو لابريكيت ذا ايه ذا جوينت، وبتسهل عمليه الحركه في الجوينت. تعالوا كده ناخد انواع للساينوفيال جوينت، لان الساينوفيال جوينت بيتقسم، انا قسمت اكوردنج للموفمنت ووصلت للساينوفيال، وبدات كمان اقسم الساينوفيال. الساينوفيال عندي اول نوع بول اند سوكت جوينتس، بول اند سوكت اهي، ادي السوكت اهي بالاصفر، وادي البول باللون الازرق زي بالظبط الشولدر جوينت، ادي البول اهو وادي السوكت في السكابيلا، والبول موجوده في الهيومرس، و the rounded end of one bone fits inside the cup shape end on the another bone، والفانكشن بتallow the movement in all directions allow rotation، وده طبعا واضح جدا في الشولدر جوينت اللي هو مفصل الكتف، تقدر تلف ايدك كده لفه كامله، برضو الهيب جوينت تقدر تلف رجلك لفه كامله، ودي اللي بنسميه بول اند سوكت، وموجود في الشولدر والهيب جوينت. طيب تايب 2 من الساينوفيال جوينتس عندنا بيفوت جوينتس. بيفوت جوينتس يعني ايه بيفوت؟ اللي هو بيلف حوالين محور، زي ما انت شايف كده عظمه بتلف حوالين محور، ودي موجوده عندنا وبتسمح بس بالروتيشن. يعني احنا هنا كان عندنا موفمنت ان اول دايركشن البول اند سوكت، لكن هنا احنا عندنا روتيشن بس. هاف ا رينج اوف بون that fits over bone protrusion، ادي البون بروتروجن وادي رينج، ادي البون بروتروجن وادي اللي هي الاكسس المحور، وادي الاطلس اللي بتلف حوالين منها اللي هي الرينج لايك، ودي بتالو موفمنت، ودي الجوينت بتوين ذا اتلس اند اكسس ان ذا نيك. ودي اللي احنا بنعمل بيها لا، بنعمل بيها لا لما يكون واحد مش عايز يعمل حاجه فبيقول لا، بيهز دماغه كده او بيلف دماغه شمال ويمين بالجوينت ديت اللي هي البيفوت جوينت اللي موجوده ما بين الاطلس والاكسس، الاطلس اللي هي الرينج والاكسس اللي هي البروتروجن. ماشي كده. الجوينت نمبر 3 اللي هو السادل، السادل اللي هو سادل دي اللي هي ذا اندز اوف تو بونز فيتس توجذر ان سبيشال واي، دي بتبقى موجوده في الثمب، في الثمب كاربو ميتاكاربال كارتريدج، اهو كاربو ميتاكاربال او هو كاربو ميتاكاربال جوينت، ما بين الكاربال بونز اللي هي دي وما بين الميتاكاربال بونز بتاعه الثمب اهي، عشان كده بنقول عليها سي ام سي كاربو ميتاكاربال جوينت. ماشي كده، وهتاخدوها في الاناتومي ان شاء الله في الليفلز اللي بعد كده. البونز هنا فيتس تو اتش اذر ان سبيشال واي، انها بتالاو موفمنت forward and backward left to right، لكن ما بيلفش، يعني في forward backward right and left، لكن no rotation no ايه no rotation، ودي موجوده only برضو في الثمب is the only one. خلي بالكم هنا ان احنا عندنا نمبر 2 الاطلس بيلف في البروتروجن اللي هو الاكسس، ودي موجوده في النك، ده برضو اكزامبل واحد وبتدي روتيشن بس. عندي كمان السادل اللي هي موجوده في الكاربو متكاربر جوينتس بتاع الثمب، ودي بتدي موفمنت رايت تو ليفت وفورورد وباكورد اونلي، وبرضو اكزامبل واحد. ناخد نمبر 4، نمبر 4 دي اللي هي اسمها هنج، هنج اصلا يعني زي المفصله بتاعت الباب، هنج اللي هي مفصله الباب، فموجوده او بتسمح بالحركه فورورد اند باكورد. بص على الباب كده وشوف الباب بيتحرك ازاي، هتلاقي الباب بيفتح فورورد اند باكورد، ما بينفعش يتحرك ابورد اند داونورد، كويس. وده موجوده في الالبو وفي الني، يعني في مفصل الركبه وفي مفصل ايه مفصل الرسغ بتاع مفصل الايد، الكوع، الكوع اللي هو الالبو والني اللي هو الايه مفصل الركبه، تمام كده، بيدي حركه في اتجاه واحد اللي هو فورورد باكورد، يعني على اكسس واحد بس زي الباب بالظبط، عشان كده حتى بسميه هنج.
اخر نوع من انواع الجوينتس اللي احنا بنتعامل معاها اللي هي الجلايدنج جوينتس. الجلايدنج جوينتس هاف تو فلات فيسز، هي عظمه ليها فلات فيس والعظمه اللي جنبها ليها فلات فيس، والبوز يعني فلات فيسز اوف بون ذات سلايد اوفر وان انذر، يعني بص تلاقي العظمه بتتزحلق على العظمه اللي جنبها. فدي لما تيجي تشوف بقى ممكن تدي لك ايه الحركه او نوع الحركه اللي ممكن تديها لك، هتلاقي انها allow tiny bit of movement in all directions، حركه كده في جميع الاتجاهات forward backward right and left، بس tiny bit movement of in all directions، ودي زي مفصل الرسغ ومفصل الايه؟ مفصل الانكل اللي هو مفصل القدم، فتلاقي الحركه كده ايه؟ الزحلقه في جميع الاتجاهات، ولانها بتبقى two flat bones slide over each other. في النهايه عندنا two questions: write the types of synovial joints اللي احنا قلنا عليهم الخمسه زي ما انت شايف. As regards the range of movement ان احنا عندنا خمسه، لو عايز اقسم الجوينتس من البدايه، يعني لو انا عايز اقسم الجوينتس من البدايه هقسمها طبعا موفابل و موفابل. تعالوا حتى ممكن نعمل لكم كده ملخص للمحاضره اهي. يبقى انا عندي موفابل اهي، وبعدين عندي سلايتلي موفابل هديها حرف الاس، ودي موفابل اهي موفابل، وبعد كده في عندي الموفابل اللي هي بنقول عليها الساينوفيال. جبت الساينوفيال دي او الموفابل وقسمتها خمس اجزاء او خمس انواع: بول اند سوكت، وبعدين اللي هي الاطلس اوفر اكسس، وبعد كده عندي الهنج، وبعد كده عندي السادل، واخر حاجه خدناها هي الجلايدنج اللي هي الجلايدنج جوينت. اهي ادي الايه الانواع الخمسه. فده اختصار للمحاضره، ثلاث انواع، والنوع الثالث اللي هو الساينوفيال قسمناه لخمس انواع. اوكي كده ناخد كده اسئله ام سي كيو. نرجع بس to pick up the laser pointer. The bones are separated by a joint that allow easy sliding during movement. مين اللي موجود ما بين البونز وبعضها وبتسمح بالسلايدنج؟ بالسلايدنج طبعا الكارتريدج، طبعا الكارتريدج. الاجابه سي. السؤال الثاني: The bones are connected، بقى مش separated، connected by نقط at the joints to prevent over extension. طبعا هنا الايه الليجامنتس هي بي. اجابه بي. The joint that allow movement in all directions is called ها. مين اللي بيدي الحركة في كل الاتجاهات؟ مفيش غير واحد بس بيدي الحركة في كل الاتجاهات اللي هو بول اند سوكت. بول اند سوكت بيدي الروتيشن وبيدي الموفمنت in all directions. Joints that allow rotation movement around an axis، عندك axis وفي رينج بتلف حوالين منه اللي هو حتى البروتروجن اسمه اكسس، واللي بيلف او الرينج اسمها اطلس. فدي بتبقى اسمها ايه بقى؟ اسمها بيفوت. اسمها ايه؟ بيفوت جوين. بيفوت جوين. طيب ني جوينت از كونسيدرد از نقط، وايل هيب جوينت از كونسيدرد از. الني احنا قلنا ان هو هنج، هنج، والهيب جوينت هو بول اند سوكت. فالاجابه بي. الاجابه بي هنج اللي هو زي المفصله، المفصلة بتاعت الباب. وفي الآخر بقول لكم كالعادة thank you for all of you. I hope it was helpful and beneficial for all of you. شكرا جزيلا. السلام عليكم.